آدم ډکیستان. آواز جام نو شیا نو شاعران تان قلم تاز نفرنی کیا وجہ ہے؟ نو حواس مبو اگر کیوں کیا ہوتے؟ کیا سوچتا ہے، کیا سوچتا ہے؟ حواس لوگینا مغچ اشو جو ہوتے کیا بات ہے کہ مایا حواس بدل ہوئی لگا ہوش تو کو کیا آیا بشے مانے بھائی ہے مقام۔ اچھا، اولو کیا قسم کلام ته جوشتنی؟ اولو کلام ہے مطلب روشن کنا پسکون سکون پرور تا جہان ما خیالو کورا چھت کی شیر پچالو کورا رنگ کی شیر منوارو زور پھٹ کوئی کچھ دیکھ ہمو بوسات کوئی کیا گناہ نہیں کی جبارو۔ جبار دیتا بو کلوز بچی سو ماکری مقال پانی دنیا کے کامیڈی نو شو خیر بار پوزیشن مقال منور اس جبار کا مطلب ستاین نو ہن زمانہ۔ دی ہن زمانہ جبار کی چیز کی دلا تے بک مصروفات چنی بڑ دیکھ کمنیا کو کیا بھی کی لگا۔ اتے گردو قبو اتے کاپو گان تا اتے برا قبلو تو چی کیا تے با سخت تی مہار راو تے جنالیا انجیز کو سار راو۔ گردو قبو تین اول لگا فاطمہ سخت بازار لگا پورا جلوس شیلا فاطمہ۔ زیتو میچ ہے، ہاں زیتو میچ، زیتو میچ۔ اچھا۔ ہاں تو فائدہ جبار ما مقابلہ سو گراؤنڈ دیتی اشتان گردو تے کیا کر کیستاس جو برا ہوشاتا مشک مان ما گردو کیا شریط ہے؟ بس وارے اوتان گردو پر کے تو جبا گردو ما سوال ما سوال چے ما کا بیمو دکرن ہے کہ تو جناب ما کو ہانو تو کی گردو گراو کہ حیوان گردو گراو ہانو تان گردو بھی او ہج نہیں ہے۔ تو گردو مشین گلے مو ارخو۔ باقي دنیا نه پښې ده، باقي دنیا نه پښې ده۔ با دنیا ای راز ای ریموت بالا ای راز بالا ای ریموت بالا کو تروی هاو تو سنیا تو لوب کا پوینٹ۔ افسر علی د ټیم استه نو افسر علی د ټیم استه رضا پښې ده، رضا۔ مو جنابی ولا او جای یا به تو بولو تو مو جنابی گردو پښو کې کنو۔ گردو۔ اچھا غال ابا کې جا۔ اچھا غال غزي ارو۔ تو ما مو جنابی کو تو پلیز تو جنابی۔ اته کاپو۔ اته کاپ کورشي۔ اته کاپ هاز ملکی ما دفتر شي۔ تا دفتر شي اسه زندگی ایکاب کنی گوشیا۔ ایوا اینو نه هم چای گاب شي چورنان هونا وای۔ یا د انګریزو هار دی بیا میچ کوالی شي کو دا انګریزو هار دی بیا میچ کوالی شي۔ هار دی بدماشا۔ انګریزو کوس هار دی بیا جنالیا۔ دیکھو انګریز مدو چیلنجر۔ پورا کی تیستے سے پورا کی تیستے۔ لندن کی تیستے۔ لندن۔ مدے کتے تے کینا رائزنگ or starting the polo. I rising the مقابلہ۔ I'm yes, I'm come tomorrow. ہوا انگریز ہائی۔ انگریز کے وقت کہ ہائی دوتا ایمو لوٹ خلو سورو دی کہ ہاش گردو تو مولا سو کی ماشین چاہیے کہ چھان کوشتے پوچھا درن سے۔ اور یہ ما انجام لا۔ اول یہ ماشتم گردو کو ماشی کو ات گردو کو ایلیسان نزی سخت دینگا دیا کوشش ہے۔ دیکھو تاوا پوچھا بको جدا ساتو تے نہیں گئی بات ما گردو۔ ایمو تو تے کو ات انگریز تا غالی۔ نه ته ایدو میسرونه مې شروع بتا کوچ چغزو گنا تو انگریز۔ تا اول میں جو جیت بتے انگریز تا بنا۔ اب آپ کو پتہ نہیں ہے۔ نہیں، انگلش کیا تھا؟ انگلش تا بنا something you nothing. Why chatral I follow I do nothing. Get out. I follow Mr. Roshan. He said to the former time, I know what خیال کو سکتا۔ انگریز کیا رہتا ہے تو ہر جگہ؟ Yes, my father come tomorrow, welcome. حتی حتی انگریزان نہ ہادی بشے سو۔ اچھا انگریزان۔ ما بولا ہے گراؤنڈ توری ستا ہے گراؤنڈ گا مدوخ بشے مونجو۔ ما درو جگہ ہے۔ شانتورا دی بو میچ پڑی سو۔ شانتورا با سخت۔ قلم شرو هر دی بیا قلم شرو گیتو ته مشهور پلر۔ تو نه مود هر دی کنا۔ جوبشی بس نه گراؤنڈ نه با۔ والله بالله که وطن کا چنج پوشی سو۔ ایبا۔ قلم شرو هر دی۔ چه؟ هر دی دیاری۔ سب چوبنا تانگا چند تا تو پوشی۔ چنو۔ عزت لك۔